السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس وقت دے ناظرین ویڈیو دسی رہے ہاں مرکزی میلاد نگر دمیال قبرستان تو کنی کے جامع مسجد تک۔ ناظرین، تساں تکی سکنے ہو اس ٹائم بارش بھی تقریباً رکی گئی ہے، پھر بھی اتنا زیادہ پانی ہے نالی وچ۔ ناظرین، تساں تکی سکنے ہو پانی جتھے ڈھینا سی، اتھا لوہے دے جالے لگے ہاں، جس ٹائم اتھا چی کچرا پھسنا ہے، سارا پانی روڈ پائی جانا ہے۔ میں میونسپل کمیٹی چکسواری انتظامیہ گزارش کرنا کہ اے جالے لوہے نے لگے ہاں، اس کی ختم کری اوڑاں تاکہ پانی نہ رکے راستے وچ۔ ناظرین، اگر جامع مسجد جے کے تک سو سکت نہ پانی رکی جانا، اور جامع مسجد اندر پانی بھی جیڑا زیادہ سپیڈ ہوئے اندر بھی لا جانا ہے۔ ناظرین، اے نالی گندا پانی ہے، اگر مسجد اندر داخل ہوسی، جے نمازی ہوساں، انہیں بہت زیادہ بدبو اچھنی ہے۔ پھر میں گزارش کرنا میونسپل کمیٹی چکسواری کی کہ اس نے فی الفور ورک کراں۔ شکریہ، جزاک اللہ۔ ناظرین، ماڑی ویڈیو پوری تکے ہوساں، اگے جائی کے تکسو کتنے نئے جالے ہوساں، جتھے جائی کے پانی رکنا ہے، او سارا سڑکے پانی آئی جانا۔ شکریہ، جزاک اللہ۔